السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ ہک شخص اسمان ݙو منہ کر کے کھڑ کیتی ڳالھ زمین اتے۔ ہک شخص اسمان ݙو منہ کر کے کھڑ کیتی ڳالھ زمین اتے۔ ہئی دھاں فریاد زبان اتے، ہن نیر نگال زمین اتے۔ ٹکے سیر ایمان وکاندا پئے، چھا ڳئن دجال زمین اتے۔ جیڑھے ہک ݙوں تیݙے ہن شاکر، تھی ڳئن پامال زمین اتے۔ جیڑھے ہک ݙوں تیݙے ہن شاکر، تھی ڳئن پامال زمین اتے۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔